جھڏو لڳ ڳوٺ آمد خان گشڪوري جي محبوب دوست، محبوب ڀاء، محبوب شاعر عاجز الله بخش گشڪوري جو هي محبوب غزل اوهان سمورن محبوب دوستن جي نانء. جڏهن توکان جدائي ٿي ته سمجهيم ڪا ڀلائي ٿي. مخلص ٿي هليس توسان نه مون کان ڪا ٻيائي ٿي. ڪيم ڪڏهن نه ٻه چهرا توڙي جو اڪيلائي ٿي. جا سوچي ڳالهه هئي دل ۾ صنم آخر ته اها ئي ٿي. اوجاڳا اکڙين کي ڏنم ڪا رات نه سڀائي ٿي. دل ۾ هو ڪو رهندو هو، دل ۾ هو ڪو رهندو هو، هاڻي جو آ تنهائي ٿي. منافق هئا جتي ويٺل، نه سا محفل مچائي ٿي. رکيل هو مير تو من ۾، نه تو مان ڪا سچائي ٿي. اڪيلو خوش هئس ڪيڏو. توسان محبت اجائي ٿي. انهي لئي مان ڇو تڙپان جيڪا آهي پرائي ٿي. بدلي وفا جي عاجز سان توکان آء بي وفائي ٿي. جڏهن توکان جدائي ٿي تو سوچم ڪا ڀلائي ٿي.